الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال إني ذاهب إلى ربي سيهدين. رب هب لي من الصالحين. فبشرناه بغلام حليم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. صدق الله العظيم. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. منی انتہائی شرفدار و مڑاہداریں دوست و واجہاں، گوستگیں جمعہانی تہا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ زندگی ءِ مختلفیں ادوار و زمانگ بیان کنگ بوتاں۔ اے روچی ذوالحجہ ءِ بابرکتیں ماہ ءِ پر بوگ ءِ بابت ءَ حضرت ابراہیم ءِ وتی فرزند ارجمند حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ قربان کنگ ءِ واقعہ پیش کنگ لوٹاں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ چہ آزمائش و چکاس و امتحان آیانی تہا پاس کہ بوت، قوم ءِ بادشاہ ءِ دیما اللہ تبارک و تعالی آئی ءَ را سرخرو کت۔ بالآخر آئی ءَ وتی وطن عزیز، وتی شہر و میتگ ءَ را ہجرت و رخصت کت۔ پرچا کہ اے میتگ و اے شہر و دیار ءَ من وتی پروردگار ءِ حکمانی پورا کنگ ءِ تہا مشکلاتانی تہا دچاروں۔ پمیشکا ما یک انچیں میتگے ءَ رئیں کہ اودا بلا روک ٹوک دگہ کسی ءِ ملامت کنگ، کسی مخالفت ءَ چہ محفوظ بہ بی و وتی پروردگار ءَ یاد بکن۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ وتی شہر یلہ دا، مصر ءِ دیما روانگ بوت۔ فرمائیتے، وقال إني ذاهب إلى ربي سيهدين۔ ما وتی پروردگار ءِ دیما روگاؤں، ما ہمائی ءِ دیما سفر کنگاؤں، ما ہمائی ءِ دیما رہادگ بوگاؤں۔ منی پروردگار منا تچکیں راہ، منا شریں راہ سوج دنت۔ اسلام ءِ شاہراہ ءِ سربرا گامزن کنائینیت۔ مصر ءِ دیما روانگ۔ پوریں قوم ءِ تہا چہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہمراہ فقط دو مردم ءَ۔ پوریں قوم آئی ءِ مخالفت ءَ کنگا انت۔ تنہا دو کس آئی ءِ سربرا ایمان آرت۔ ابراہیم خلیل اللہ ءِ کلمہ ونت۔ یکی مردینی، دومی جنین زالی۔ یکی بی بی سارہ، دومی حضرت لوط علیہ الصلوۃ والسلام، اے دوہیں حضرت ابراہیم ءِ ہمراہ بوتا۔ بی بی سارہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ رشتہ دار، ناکوزات۔ حضرت لوط علیہ الصلوۃ والسلام حضرت ابراہیم ءِ برازر، ہارون ءِ چکیں، باز تاریخی کتابانی تعلق۔ دو برات بی حضرت ابراہیم ءِ، یکے ہارون، یکے ناحور۔ حضرت لوط و حضرت سارہ علیہم الصلوۃ والسلام ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہمراہی ءَ ہجرت کنا۔ ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة۔ ہر شخصے کہ اللہ ءِ راہ ءَ ہجرت کاں، وتی میتگ ءَ یلہ داں، وتی شہر ءَ یلہ داں، خاص اللہ ءِ رضا، مال ءِ واسطہ نہ، روزگار ءِ واسطہ نہ، دنیائی طمع و لالچی ءَ نہ، فقط اللہ ءِ عبادت و بندگی ءَ ما بغیر روک ٹوک و کسی ملامتی ءَ کت بکئیں، ای واسطہ ہجرت کے کاں، یجد فی الارض مراغما کثیرا وسعا۔ اللہ فرمانی سجے زمین منی ہے۔ ای تمامی سرزمین اللہ گنت۔ ہر جائی رو بندہ مومن ءَ را ہر جاگہ ٹکانہ۔ مومن بدشت و گیاباں غریب نیست۔ مومن جنگل و کوہاں رو اودا ہم انجان نہیں، مسافر نہیں، پردیسی نہیں، درآمد نہیں، آ دروہ اللہ سرزمین اور مومن اللہ ہے، پورے زمین مومن ہے۔ ہر ملک ملک ماست، ملک خدا ماست۔ اقبال گوشی ہر ملک میگن، پرچہ آ مئے خدا ہے ملک۔ پتے میراث کئی ہیں واجہ، چکے گا نا۔ تو اے تمامی کائنات اللہ گن، او بندہ مخلوق، بندہ مومن، آ اللہ گن۔ گڑا تمامی ہرچی کہ اللہ گا کئی با، بندہ ہے با۔ بشرطی کہ بندہ ہوں اللہ بی بی۔ من کان للہ کان اللہ لہ۔ اللہ بے گڑا اللہ تئی۔ تو اللہ را وتی جان و ساہ و سرا دے، گڑا اللہ وتی تمام خزانہ تئی سربرا قربان۔ بشرطی کہ اللہ ہے۔ وقال انی ذاہب الی ربی سیہدین۔ ابراہیم گوشگا لگے، او قوم، شما منی حبرا زورگا نئے، ادا من نشت نہ کئیں، دگہ دیمری، بلکہ منی دعوت حق سرا مردم لبیک بکن۔ ابراہیم امرا دو مرد، یک جنین، یک مردے۔ پدا بی بی سارہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام لوگی بیت۔ سفر دوران مصرا کہ گوزاں، اود یک بادشاہی ظالمی فرعونی، آئی عادت تھی ہر مسافری رہگوزی خوبصورتی زالی آئی امرا بی بی آئی را قبضہ کا۔ حال رسی یک جوانی اتکا، آئی را زالی گوں انتہائی خوبصورتیں۔ فرعون مصر گوشگ لگی، اشیا بیارے منی دربار پیش کنے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام پابند سلاسل کنے۔ ابراہیم را کہ حال رسی، منی زالا برگائیں بادشاہ دربارا، او اشی حرکت ہمیشی ہر زال دوست بی، آئی قبضہ کا۔ ابراہیم ہمیدا اللہ کرا دعا و فریاد شروع بی۔ اے اللہ منی حرم عزت حفاظت بکا۔ بی بی سارہ کے دربارا پیش بی، آ ظالم آ نگاہ کے کپنت، لالچا کپی، تمادار بی، دست درازی کنگ لگی، آئی دست خشک تر بی۔ خشک بیت، حیران بی، اے چونیں انسانے؟ معلوم بی کہ اے اللہ نیکیں بندے، عاجزی کنگ لگی، اللہ را بگوش کہ منا نجات بتا، من وتی اے سلیں کارا چی دست داشتگ۔ دعا کاں، پدا کہ اے بیماری ختم بیت، فالج ختم بیت، پدا ارادہ کن دستا بری، پدا آئی را فالج گیت۔ سے رند انچش کا، آخر گوشی، چی شما جنی آرتا انسانے، برے ایشی منی کرا۔ بی بی سارہ را اجازت دا، او یک مولدی بی بی ہاجر، حضرت ہاجر آئی را دن، اہم خوبصورتیں باندی بی حوالہ کہ ایتی تحفہ کی کی۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام کرا کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام بی بی سارہ، بی بی ہاجرہ زوری فلسطین شام ہمیدا قیام کا، اللہ عبادت کا، مردمان دعوت دا۔ وقال إني ذاهب إلى ربي سيهدين۔ رب هب لي من الصالحين۔ نو فرزند نے، چک نے، تنائیں، ہیوکائیں۔ زالا را چک بوگا نہیں۔ حضرت سارہ 90 سال بی بی سارہ رسی۔ 120 سال حضرت ابراہیم ہے۔ فرزند بوگا نہ، چک بوگا نہ۔ اللہ تبارک و تعالی آئیارا حضرت اسحاق عطا فرمانا۔ درساں ساری حضرت اسماعیل پیداک بی آ بی بی ہاجر شکما چہ۔ بی بی ہاجر شکما چہ فرزند پیداک بی۔ رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم۔ دعا کا، او ربا منا نیکیں فرزندی بدے۔ ابراہیم دعا بھی عجیب ہے۔ نہ گوشتی اللہ منا اولادی بدے۔ رب هب لي من الصالحين۔ اے اللہ بدے منا چہ نیکاں یکے۔ دعا ہے لوٹگا ہم مردم محتاط بی بی۔ چونیں پہ دعا بکا، اے اللہ چکی بدے، چکی بدے، چک پدا دو پادیں جانوری بی۔ ہما بزرگے وڑا نا۔ ڈنی ملکا شتوں، مہمانوں، میزبان کے منی کرا۔ آئیے گونڈو کے گوشگ لگی، واجہ گندگا تو بزرگی ہے، ای میں میتگ ہر چی کہ کماش و پیریں مردم بوتگاں، دروہی جہانا چی شتگاں، بلے یکی ہنگتا بچتا تو دعا بکا ای بھی برو، کدگی نہیں ہم نہ رو منی جان نہ چھوٹی۔ من گو زانا ای کہیں؟ گوشی منی پتی۔ من حیران بوتوں، عجیب چک۔ صبح کے بو ناشتہ ٹیمبا، پت ہت کماش گوشی کہ واجہ، ای منی چکا گندے، اشی واسطہ ما ہپت حج کتا۔ اے اللہ منا چکی بدے، اے اللہ منا چکی بدے۔ اللہ کہ ای چک من عطا کو، نو منی سربرا مصیبتیں، تو دعا بکا اللہ ایشرا گار بکا، ای بمیری منی جان بچوٹ۔ ای بزرگ گوشی ما ایشرا گوشت کہ واجہ تو اللہ کرا دو پادی جانوری لوٹے تگا، اللہ وترا دا۔ تو چو نگو کہ منا انسانی بدے، نیکیں، متقیں، پاکیزیں اولادی بدے۔ ابراہیم دعا ہے بچار، چی رب هب لي من الصالحين۔ اے اللہ چہ نیکاں یکی منا بدے۔ فبشرناه بغلام حليم۔ اللہ تبارک و تعالی مستانکی داتا یارا یک فرزندی نیک طبیعت، خاکسار، عاجز، متواضع، فرمان بردار، اطاعت گزاریں فرزندی۔ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام پیداک بی، رب نیمگا حکم بی، او ابراہیم تو ای بستی و دیار فلسطین یلہ دے، برو یک بیاب و گیائیں سرزمین مکہ مکرمہ، امودا وتی زال و وتی فرزند امودا ایر کن۔ امتحان آزمائش۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام حضرت ہاجر، حضرت اسماعیل زوریت، کاریت مکۃ المکرمہ سرزمین ایر کاں، یلہ داں۔ دوئینا کمو چاگلوکی آپ گوں، کمو توشگ گوں۔ پشتا ماندا روگ لگی، بی بی ہاجر دمبا کپتا۔ او ابراہیم تو ادا مارا یلہ دا کجا روگا ئے؟ گپ نہ جان، چپ نہ جان۔ چو مبی وتی رب حکم پورا کنگے تہا کوتاہی بی۔ دمبے کپی نیم راہ آواز دا تو پرچہ مارا ادا یلہ دیگا ئے؟ زانا خدائے حکم۔ ابراہیم چک ترینی سرا سرونی، آؤ، اللہ منا حکم داتا۔ ابی بی زبان در کہ اذن لا یضیعنا ربنا، گڑا مئے خدا مارا ضائع نہ کاں، مارا رسوا نہ کاں۔ آئیا کہ حکم داتا، گڑا آئی حکم دیما مئے سر بھی جہلیں۔ حضرت ہاجر پدا کہ وتی گونڈی طفلے دیما توشک کٹاں، آپ کٹاں، تنیگ بی، آپ نیست۔ گونڈو ءِ للک درتکا پہ تنا، مات ءِ دل تلوسی، اے دیما تچی بلکہ آپے در بگیجی، آ دیما تچی بلکہ آپے در بگیجی۔ کوہ صفا ءَ سر کپی، برزا چاری بلکہ قافلہ گوزگائیں، پٹی آپ دست بکپی۔ پدا تچان بی ننوا چاری حالتا، پدا سر کپی کوہ مروہ ءَ، ہمے پیما ہپت چکر جن، ہپتی چکر بعد ننوے کرا کہ ہما گونڈوا کہ لگتکی جتا، آئیے پادانی پوزے بنا چی یک چمگے درت۔ اور اے چمگ ءِ آپ جوش جنگائیں، شنگ بوانیں۔ بی بی ہمے آپاں مچ کنگ لگی، زم زم زم، یک جاگہ بے، یک جاگہ بے۔ اے آپ اوشتیت، ہمے آپا ورن، شیریں شیرکنیں آپ، تنا بیبا، گژنا بیبا۔ واجہ فرمائن، ماء زمزم لما شرب، کہ آپ زمزم ہما چیزے واسطہ ورے، اللہ تئی ہما مراد پورا۔ تنے برگے واسطہ تنا با، گژنے برگے واسطہ گژنا با، بیماری برگے واسطہ بیماری با۔ اگاں بی بی ءَ زم زم مگوشتیں، اے آپ پوریں سرزمین ءَ شنگ بوتگ۔ قافلہ والا گوزگائیں، چری مرگاں، بالی گراباں، مچاں ہمے وادی ءِ تہا شے معلوم بی کہ اے جاگہ ءَ تالاب آپے ہستیں، مردم کایاں آب زلال، شیرکنیں آپے آباد بوگا لگی۔ قبیلہ بنو جرہم ہمے آباد، حضرت اسماعیل ردانی، تردانی۔ پدا وھدی کہ تر و تابا کہ رسی، حضرت ابراہیم دوبارہ آزمائش۔ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك۔ وھدی کہ گونڈو تر و تاب لگی وتی پت ءِ ہمراہیا، ہمے عمر ءَ سر بی کہ پت ءِ لنککاگی کشک ءَ رہادگ بوگائیں، وتی پادانی سرا روگائیں۔ عجیب تعبیر قرآن ہے۔ اے ٹیما گونڈو کہ ردی گوں پاد ءَ وت وتی پت ءِ گوما گام کہ جائی دست بہ دست بی، اے وہدا پتارا عجیب محبتے گوں چکے گوما بی۔ یک عجیب آئی ءَ را لطف محسوس بی۔ گونڈو وتی پادا گوں پت ءِ ہمراہیں بازار ءَ رو، مسیت ءَ رو، مدرسہ ءَ رو۔ و آ ہم پدا یکیں فرزند بہ بی۔ چیچو عمرا چی بعد اللہ عطا کتا۔ نو آئی ءِ گوما محبت چی انتہا بی، اے ہما مردم زان کہ آئی ءَ را اولاد است۔ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك۔ گونڈو تر و تاب لگی، پت ءِ ہمراہی ءَ تچگا لگی۔ پت کہ وتی چکارا گوشی، من واب ءِ تہا گندگا اوں، من ترا ذبح کنگا اوں۔ یک شپیا گندی بے قرار بی، اشتر ذبح کا۔ پدا دومی شپا وابا گندی دگہ اشتر کشی۔ سیمی شپا وابا گندی اشتر کشی، زان کہ اے پہ اشتر کشگا نہیں۔ اللہ تبارک تعالی لوٹی کہ من وتی فرزند آئی سربرا قربان بکن۔ نو چکے کرا کہ گوشگا لگی، او بابل، من وابا گندگا اوں کہ من ترا ذبح کنگا اوں۔ فانظر ماذا ترى، تو باریں شر بچار، تو چی گوشے؟ تئی رائے چی انت؟ تئی حیال چی انت؟ من ترا اگاں اللہ راہ ذبح بکن۔ پیغمبرانی واب مدام وحی گوشگ با۔ آ آزمانی تعلیمات، عام انسانانی واب آ حجت و دلیل نہ، واب بنیاد فیصلہ مکن۔ ما وابی دیستا، فلان جاگہ چش بکا، ما وابی دیستا، نماز موان، ما وابی دیستا، چکا بکش، اے وڑ نہیں۔ تبلیغی یکیں چرو تبلیغ وقت صوفی شیطان کمو رمو رد پدے کا۔ کستریں چکیں گوانزگے تائیں کارچا زوری کشینے، مات نیلی، بابا مکاں، اشی نا، ہرچی کا اللہ کا۔ زندہ کنوک اللہ ایں۔ گٹا کارچا داں گنڈوے زبائی کان۔ نو جن گشی قم باذن اللہ، قم باذن اللہ، وقت نو گنڈو کجا پاد۔ گنڈو را کشتا زبا کتا، پولیس کے مردا جی تانا ہوا بابا۔ اے وڑ نہیں۔ آ پیغمبرانی واب، آ وحی الہیہ۔ انسان سے واباں، سے قسماں۔ چیزے واباں کہ آ رحمانی اللہ نیمگا چکان۔ لا يبقى من النبوة إلا المبشرات۔ واجہ فرمائیں کہ نبوت پشت نہ کپتا، نو نبی و نئے، بلے مبشرات، خوشخبری دئوکیں، مستانکی دئوک، بشارت دئوکیں واب انگا پشت کپتا۔ نیکیں مردماں بشارت، اے اللہ طرفا کایاں۔ مومنیں نیکیں مردمانا، باوضو و پاکیزہ انسانا۔ بعض واب آش نفسانی آں کہ نفس سے دیما کایاں، انسان ہما فکر تائیں، گمان تائیں، شپا ما وابا گندی۔ گونڈو امتحان داتا، واب گندی ما پاس ہوں۔ دکاندار واب گندی کہ اے منی سجے مال شتاں، اچو فائدہ بو۔ اوٹا اوشتاتا واجہ کار، واب گندی ما اوٹ کٹے۔ اے نفسانی واب۔ ہما فکر روچا ترا لاحقی شپا مائی۔ و بعض واب شیطانی آں کہ آ شیطان و جنات دیما انسان خیالات و وساوس کائیں۔ اے بدے مردمانا کائیں۔ حضرت ابراہیم گوشگ لگے، انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ او منی گونڈل، من گندگاں وابا ترا ذبح کنگاں۔ بچار تئی خیال چی، تئی فکر چی، تئی رائے چی۔ قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ آ گونڈو ء بھی عجیبیں جوابے۔ گوشگ لگی، یا ابتی، او ابا جان، افعل ما تؤمر، ہرچی کہ ترا حکم ہما وڑ بکن۔ باقی منی مسئلہ، ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ او ابا جان، اللہ حکم بی بی تو منا گندے کہ ما ہوں چہ صبر کنوکاں۔ ما اللہ حکم دیما سر نہ جئیں، پاد نہ جئیں۔ ہرچی رب حکم تو ہما وڑ بکا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام فرزند ذبح کنگ تیاریا۔ ماترا گوشی کہ گونڈوارا سمبئین، جان شود، سرمگے کاں، اشرا جائی برگاں۔ مات گل بی پتے ہمراہی روگائیں، جان شودی، پچانی تیل جان، سرمگے کاں۔ حضرت ابراہیم کارچی زوری چکا، زوری تو در کے۔ شیطان لعین حضرت ابراہیم دیما درساں ساری ماں چکری۔ برداشت نبی قربانی ہے، یک ای وڑی عظیم کارنامہ بنگیج بوگائیں، پورائیں انسانیت واسطہ مشعل راہ و نمونہ ہدایت جوڑ بی۔ فوراً دیما چکری، ابراہیم چے کنگا؟ وتی چکا کشگا برگائے، چیچو سال بعد ترا عطا بوتا۔ ابراہیم گوشی، خبیث، دیما چی دورا منی، اللہ حکم منا پورا کنے۔ گونڈوے کرا کہ تو کجا روگا؟ گوشی، پت کجا برگا، ہر جاگہ مرا وکا۔ مہمانی آ، چی مہمانی، مہمانی نی، ترا کشگا برگا۔ اے وڑیں پتے ہا کہ چکا بگوشی۔ چی نیست، بلے شر خدایا گوشتا نا۔ چوڑا خدایا گوشتا، من چی خبر بکن؟ اے ہم ناکام بی، نو تچان بی کہ زالبول کرا، بلکہ آئیے عقل خفت وجہ آ بے بجی گوشگ لگی تو گونڈو کجا را داتا؟ پتے گوما۔ کجا برتگی؟ مہمانی برتی، مہمانی نہ برتی، کشگا برتگی۔ پت کدی چکا کشی؟ گوشی کہ نا، اللہ گشتا، گوشی اللہ کے گشتا گڑا اللہ ہے۔ شیطان ہمیں دا مردود بی، آئیے سجے حربا ناکام۔ فلما اسلما وتلہ للجبین۔ اللہ فرمانی، پتو چک راضی با۔ وت ما وت ٹاینت، آ پہ کشگا تیاریں، پہ مرگا تیاریں۔ وتلہ للجبین، چکارا واپینیت۔ گونڈو عرض کنگ لگی، او ابا جان، تو منا دیم کائی واپینتا، چو مبیتی چم منی چمانی گوما بڈکاں، منی چمانی معصومیت تئی دل سربرا اثر بکاں، تئی دست مگراں و رب حکم تا کوتاہی بی بی، منا دیم پہ شکون واپین۔ وتلہ للجبین، دیم پہ شکون کائی را واپین۔ پدا گوشگ لگی، او ابا جان، منی دست و پاداں شری سرا بہ بند، چو مبی کہ کشگا چی بعد من لگتکی بجئیں، دست و پاد بجئیں، ای اون بترینزاں تئی گداں بلگاں کہ گد ناپاک۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام گوما وت عرض کنگا ہیں، چونی چکی اللہ داتا۔ او فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی، وہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ اچھونے یک شعور اللہ یر داتگا، کجام شیخ درا نشتگا، کجام خانقاہ آ سالکا یا کجام مدرسہ طالبا، اے آداب کس نزا آئی کجا چی سکتگا تا، اے رب العالمین سوج داتگا۔ حضرت ابراہیم ذبح کنگا لگی، وسکاں کارچ نہ برگائیں، کتابانی تہا کیت۔ ابراہیم جوشا کہ رب حکم پورا بوگا نئیں، زور داں رگا نہ بری، کارچ زوری سنگا جن، سنگ دو کپ بی۔ گوشگ لگی، او کارچ تو اے سنگا سختینا کپ کنے، ترا چیئے کہ تو اسماعیل نازرکیں رگاں برت نہ کنے۔ کارچ زبان حالا گوشی کہ او خلیل تو گوشے ببر، منا رب جلیل گوشی کہ مبر، من کئی حکما ببر۔ ہمدا چہ اللہ تبارک تعالی حضرت جبریل دیم the, آئی را یک گرانڈے گوں چہ جنت آورتگی، 40 سال جنت چرتا۔ بعض کتابانی تہا لکھتا ای ہما گرانڈے وھدی کہ حضرت ہابیل قربانی کو قابیل مقابلہ ہا، و ہابیل قربانی قبول بو، او ہمی گرانڈا کہ اللہ جنتا بو، ایشا قربانی کتا، آزمانا چہ یک آسی اتکا، ای قربانی را برتا چست کتا۔ بقربان تأکلہ النار۔ مال غنیمت بوتگاں، ایر کتگاں، آزمانا چہ آسی اتکا، گڑا بزاں قبول۔ قربانی کتا، آزمانا چہ آسی اتکا، بزاں قبول۔ اگر آسا نوارتا گڑا قبول۔ ہابیل قربانی گرانڈا را آس کے بارت و قابیل گلہ و اناجا نبارت۔ باز گوشن ای ہما گرانڈی حضرت جبریل آورت۔ چاری چو مبی جلدی تا وتی گونڈوا ذبح بکا، آواز دا، اللہ اکبر، اللہ اکبر۔ حضرت ابراہیم چکا ترین چری جبریل امین گرانڈی گونے۔ لا الہ الا اللہ واللہ اکبر۔ پدا جلہ چاری، چاری بجائے اسماعیلا ہمیں گرانڈ سر جدا انت، آ ذبح انت کپتا۔ ہمیں حضرت اسماعیل گوشی، اللہ اکبر وللہ الحمد۔ اے تکبیر تشریقاں امت محمدی سربرا واجب کتگاں اللہ تبارک تعالی۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ای وتی آزمائش تہا کامیاب۔ فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ آواز دم، او ابراہیم، تو وتی وابا را راست کو۔ ہمی پیما نیکی مردماں من جزا و بدلہ دئیں۔ آزمائش گری، امتحان گری، بلے آیا پرشگ و کپگا نیلی۔ کپگا بما وتی دست رحمت شار دئیں، آیا نہ سہارا دئیں۔ یک کسانی گونڈوے پت چست کن برزا دور دا، آ گونڈو گلیں کندگا۔ آزاں برزا ما شتگوں کپگا بی، پت منا کپگا نیلی، فوراً وتی آغوش پدریا منا جاگہ دنت، منی بانزلاں گیت۔ بایدگیں بگرے، کوکار بکاں کہ من برزا نوں کپی، بلے یہ انچو پت سر برا اعتماد کہ پت منا کپگا نیل۔ بلے افسوس بندہا، مثل اما ننو ہم اللہ سر برا اعتماد نی۔ وفدیناہ بذبح عظیم۔ اللہ فرمانی اسماعیل جاگہ ہم فدیہ دا، یک عظیم قربانی، یک گرانڈی دا، اشی ذبح۔ وترکنا علیہ فی الآخرین۔ او حضرت ابراہیم ذکر تذکرہ، آئیے داستان، آئیے یادگار، ما آئندہ آہوکیں انسانانی تا پشت گیت۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام اے آزمائش ہوں کامیاب۔ علماء کرام لکھتا اگاں حضرت ابراہیم وتی چکارا حضرت اسماعیل ذبح بکتیں، گڑا ہر انسانا، ہر مومنا وتی دوستی چکی ذبح کنگی۔ اے قربانیاں روچا گندے، من تو پہ پسیا گرانڈیا چم جنا نا، 4، 15 ہزار کے کمتر بی بی، 12 بی بی، 10 ہزار کے 8 بی بی۔ شگری کہ اللہ پاکا حضرت اسماعیل جاگے گرانڈ دیم the, وگرنہ منا ترا ہر یک کے وتی یک گونڈوی اللہ را قربان کنگی۔ اے ایمان واسطہ گڑا بلاہیں منی دوست واجہ، بلاہیں عزم لوٹتگا، اللہ منی و تئی سربر آسانی کت۔ ابراہیم اے چیز پرواہ نہ داشت، اللہ خاطر درہ قربان کت۔ واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اللہ فرمانی ابراہیم را ما وتی خلیل بنائیں، گہرائیں دوست، بہترین رفیق، رازدار، آئی خلیل گوشت۔ واجہ فرمائیں، المرء علی دین خلیلہ، انسان وتی خلیل، وتی دوست دین سربرائیں۔ فلینظر من یخاللہ، بچار دوستی و سنگتی تہا ہوشیار بے، اے نہیں ہر ہیرے گیرے گما سنگتی بکنے، وتی دین و ایمان ضائع، ہوشیار بو۔ سنگتی ہر خاص و عام گما مکا، وگرنہ ہمائی مذہب و دین تئی توکا سر۔ حضرت ابراہیم اللہ وتی خلیل بنائیں۔ فرشتہ گو، اللہ تو ابراہیم را وتی خلیل کتا پرچا؟ اللہ پاک فرمائیں کہ اشی آزمائشہ بگر، اشی منی گما یک عجیب محبت ہے۔ حضرت ابراہیم اے ٹیما مالداریں پس چارینگائیں جنگل۔ اے فرشتہ کہ بزرگی شکلا درچکے چیرا نندی، اللہ ذکر شروع۔ سبوح قدوس ربنا۔ وشیں آوازے گما اللہ ذکرا کنگائیں۔ پاک انت، بے نیاز انت مئے پروردگار۔ ابراہیم پساں چارینگا، یہ گوشا محبوب نام کپی، بے قرار بی، بے چین بی۔ منی معشوق محبوب ناما کے گرگائیں۔ چاری دیما چاری آ دیما سرگردان، یک درویشی درچی چیرا نشتا۔ اللہ ذکرا کنگائیں۔ ابراہیم کہ آئیے دیما، آئیے خدمت حاضر بی، او واجہ، یہ وشی ناما تو گرگائے تے، منا باز مزہ دیگائیں، پدا می ناما بگر۔ ایشی نام گرگا زر لوٹی، ما پیسہ لگی، زر دات کنے؟ ایشی ہاو، تو چی لوٹے؟ ایشی آ تئی سجیں رمگے نا، ای رمگ نیم ما لوٹی، ایشی داتا ترا۔ سبوح قدوس ربنا ورب الملائکہ۔ پاکیں پاکیزیں مئے پروردگار، نورانی فرشتانی پیدا کنوک۔ ابراہیم پدا وجد تہا کہ چو جا پدا ہمیں نام آ گوشگا لگی کہ دگے بلوٹی ما، چی لوٹے؟ گوشی دگے، آ دگے نیمیں پسا لوٹی۔ چی داتگ ہم ترا۔ سبوح قدوس ربنا ورب الملائکۃ والروح۔ روح جند انت جبریل۔ پاک انت ہما خدا کہ مئے پروردگار، فرشتہانی اور روح جبریل امین پروردگار۔ حضرت ابراہیم کہ اللہ نام عشق وجدا کہ گوشگا لگی پدا ہمیں نام بگر، گوشی نو وار ترا ہچ گورون نے، نو چی دے؟ شی سجیں تو پس کے برتا ہی پساں شوانگی و لوٹی نا۔ برو من تئی غلام بی، تئی پساں چاری نی، تو پدا ہمیں نام بگر۔ یہ فرشتہ گوشی ترا مبارک بی بی، من اللہ فرشتہ ہوں، من تئی آزمائش آتکگتوں۔ یقیناً اللہ کہ ترا وتی خلیل کتا، تو اللہ نام سرا ہر چیز قربان کنگا تیار۔ ابراہیم ہرچی قربانی دا۔ منی دوست واجہاں، اے حضرت ابراہیم گیشتر سنت امت محمدی تہا زندگاں و اللہ واجب و فرض درجہ دا۔ حج بیت اللہ یادگار ابراہیم ہے، صفا و مروہ سعی، مقام ابراہیم، آب زمزم، تکبیر تشریق، قربانی، اے درو ابراہیم یادگاراں۔ مقصد چی کہ بندہ مومنہ اللہ آزمائش گی، وڑ وڑا باریں چی پما دات کا۔ برے نماز حکمہ داں، برے گژنہ ببو روچگ حکمہ داں، برے مال بدے، برے ساہ حکمہ داں، ساہ بدے، مال مدے، ما ساہ لوٹی، باریں پنا ساہ دے یا۔ قربانی ٹیما ضروری کہ مردم یک گرانڈے یا پسے یا گوکی اشتری اللہ راہ ذبح بکن۔ اگے بگوشی مامی قیمت زوری دیں غریبانا، نا بے نہ۔ بعض بے دینیں ملحدیں مردم اسلامی تعلیماتانی سربر اعتراض کن، ہمیں شوشا یلہ دیاں، اے قربانیانی روچا چیچو جانور کشگ بی، بدبو بی، گوشت چو ورگ نبی، ملوکارا گوشت ضرور نے، پیسے بعد میں پیسے جمع بکنے، غریبانی سرا بار۔ منی دوست واجہ، پیسے دیگے واسطہ دگے فنڈ بازیں، صدقہ و خیرات نام بازیں۔ اے قربانی ادا یک ساہی اللہ را قربان۔ آئی ہونا بریچ، ہون کے ریت کا مقصد قربانی بو، نو گوشتا وت ورے شر دگری ادائے۔ اللہ را ہر چیز دیگا تو قربان بے، تیار بے بے، ای گڑا پکا مومن۔ اور ہر شخص کہ اللہ نام سرا جان دا، آ پورے دنیا ہستیاں زندگ۔ انچو کہ ابراہیم ہر ملت تا زندگ۔ ہرگز نمیرد آن کہ دلش زندہ شد بہ عشق۔ ہرگز نمیرد آن کہ دلش زندہ شد بہ عشق، ثبت است بر جریدہ عالم دوام ما۔ فرمائنی کہ ہرگز نمیری ہما مردم کہ اللہ سربرا جان بدا، محبوب حقیقی سربرا فدا و قربان بی بی، ہمائی عشق تا شیدا و سرمست بی بی، آئی را فنا و آئی را موت نیست۔ ہرگز نمیرد آن کہ دلش زندہ شد بہ عشق، ثبت است بر جریدہ عالم دوام ما۔ داں کہ جہان است، آ است و پاہند۔ ہر شخص اللہ نام قربان بی، آئی نام پشت کن۔ شہادت یک انچی عظیم مقامی۔ نبوتا چی مستریں درجہ نی، بلے اللہ رسول تمنا کنگائیں، لوددت ان اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل۔ ما ہمی لوٹی، منا پسندی، منی خواہشی، تمنا ہے کہ اللہ راہ ما کشگ بی بی، پدا زندگ بی بی، کشگ بی بی، پدا زندگ بی بی، کشگ بی بی، پدا زندگ بی بی، کشگ بی بی۔ یہ اللہ رسول تمنا معلوم بو کہ شہادت مقام کسانے نہیں۔ واجہ فرمائیں کہ من جاء یوم القیامہ وما به اثر من الجہاد وفیہ ثلمۃ، ہر شخص قیامت روچا ہمیں حالت اللہ دربارہ بے کہ آئی را ہچ ٹپ و ٹور پر نی، اللہ را قربانی نہ داتا، جہاد نہ کتا، ہچ آئی را ٹپ پر نی، زخم پر نی۔ واجہ فرمائیں قیامت روچا کہ آئی دین توکا دندانا مان۔ انچو کارچی اگن دندان مان بی بی، زہمی آرا دتان پر بی بی، آ گڑا درد نوا نبوری نا۔ تو آ ایمان بھی درد نوا قیامت روچا کہ آئی تہ جہاد ماں، اللہ راہ قربان بوگ ماں۔ یک عربی قصہ بیان کو، افغانستان سرزمین آئی وتی مات گون آتکگا، پیریں مات نادینتا، کفر مقابلہ، دشمن مقابلہ، کمین جتا، زال گونیں، دشمن دیما حملہ بی، یک ضربہ کیت، مورچہ لگی، مات للڈان کپیتیں جلا، یک سنگی آئی سر لگی، سر ترکی، ہون در کے، فوراً چکا را گوشتگ لگی کہ نوں منا راہ دے وتی ملکا۔ چک گوشی تو اتکگے اللہ راہا، چیا چو جلدی روگا؟ شے لگی اللہ رسول حدیث ما اشکتا، ہر شخصی ہمیں حالتا بی مری، او اللہ کرا بے کہ آئی را ہچ جہاد ٹپ پر نے، آئی ایمان ناقصیں، من لوٹتا منی ایمان مکمل۔ نوں بس یہ ٹپ زخم من اللہ راہ لگتا، نوں من برابر ہوں، من رحیم پدا۔ ایمان۔ من مات ولم یغزو ولم یحدث بی نفسه مات علی شعبة من نفاق۔ ہر شخص ہمیں حالت مو کہ نہ آئی جہاد کو اللہ راہا، نہ آئی ارادہ استا۔ واجہ فرمائیں، اے منافقی موتا مو۔ افسوس مرچی چیچو مسلمان غلط نظریہ و فکر شکارن، اللہ راہ قربانی دیگا معیوب سمجھ، خلاف پروپیگنڈا کن۔ یک شخصی کہ ای کار توکائیں، آئی مذمت، دینا چی نابلداں۔ اللہ تبارک تعالی مارا شمارا درساں سرپدی بداں، حضرت ابراہیم وڑی ایمان نصیب بکاں کہ آ ہر چیز دیگ واسطہ اللہ خاطر تیار۔ اگر آج بھی ہو ابراہیم سا ایمان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ اگر ما شما ابراہیم وڑی ایمان دلاں توکا پیدا بکنا، اے نمرود آس کہ ابراہیم واسطہ سرد بو، مرچی منی و تئی واسطہ ہم گل و گلزار، بشرطی کہ ابراہیم ایمان و ابراہیم زندگی منی و تئی واسطہ نمونہ ہے۔ لقد کان لکم اسوۃ حسنۃ فی ابراہیم۔ بے شک ابراہیم زندگی شمئے واسطہ اسوہ حسنہ ہے، نمونہ ہے۔ اللہ کرا دعائیں، اللہ پاک اے نمونہ سربرا مارا شمارا عمل کرنے کے توفیق بداں۔ دیما زندگی بو مختصر پدا حضرت ابراہیم سوانح اور آئی شخصیت بابتا چیزیں عرض کنگ بی۔ اللہ کرا دعائیں، اللہ پاک مارا شمارا عمل کرنے کے توفیق بدن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔